با مناسبت 80مین سالگرد غلبه در جنگ بزرگ وطنی سالهای 1941 و 1945 در شهر و دهات پنجکین سلسله چهاربینی‌های ایدانه برای گرامی‌داشت خاطره رادمردان وطن برگزار شد. یکی از چهاربینی‌های اساسی و عمومی شهری سنه 8 می سال 2025 در پایه مجسمه شهیدان وطن واقع در باغ فرهنگ و فراغتی به نام کمال خوجندی شهر پنجکین برگزار گردید. پیش از آغاز چهاربینی‌های ایدانه از طرف هیئت افسران و سربازان قسم حربی 05170 وزارت مدافعه جمهوری تاجیکستان مستقر در شهر پنجکین نمایش اسلحه جنگی پیشکش شد که از آن رئیس شهر عبدالخالق خالقزاده، نماینده مقامات اجرایی محلی حاکمیت دولتی ولایت سوخت، دیرکتور کارخانه واحد دولتی خواجگی منزلی و کمونالی در ولایت سوخت بهرالدین خواجه ناظمی، راهبران مقامات حفظ حقوق نظامی، واحدهای ساختاری دیدن نمودند. سپس با ارجگذاری به خاطره شهیدان جنگ بزرگ وطنی و آنهایی که واقعاً در پیروزی مردم شوروی در این سالهای مدهش نقش تاریخی گذاشتند، از طرف رهبریت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت شهر پنجکین، مقامات حفظ حقوق نظامی، راهبران کارخانه و تشکیلات‌ها مراسم گلچنبرگذاری برگزار گردید که آنها در پایه این مجسمه و آتش فروزان بار دیگر از کارنامه و خاطره شهیدان و معیوبان جنگ بزرگ وطنی که هم در جبهه‌های جنگ بزرگ وطنی و پس از جنگ بزرگ وطنی از عالم درگذشتند به نیکی یاد کردند. با تنین انداز شدن سرود ملی جمهوری تاجیکستان، چهاربینی‌های عمومی شهری ایدانه بخشیده با 80مین سالگرد غلبه در جنگ بزرگ وطنی برگزار گردید. سوخت دیرکتور کارخانه واحد دولتی خواجگی منزلی و کمونالی ولایت سوخت بهرالدین زاده ناظمی نخست حاضرین را با پیام تبریکی رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده به افتخار 80مین سالگرد غلبه در جنگ بزرگ وطنی شناس کرد. سال روان به پیروزی بزرگی خلق‌های صلح‌پرور و ترقی‌خواه عالم بر فاشیسم هیتلری 80 سال پر می شود. به مناسبت این سنه فراموش‌ناپذیر تاریخی اشتراکچیان جنگ، سابقه‌داران مهنت و مردم سربلندی ولایت را صدقاً تبریک و تهنیت گفته و خاندان هر یک ساکن کشور عزیزمان آرامی و آسودگی، خوشبختی و به وطن محبوبمان فضای آرام و آسوده تمنا می نمایند. جنگ دوم جهان که در تاریخ انسانیت یکی از فاجعه بارترین جنگ ها به حساب می رود، با عاقبت های دهشتبار خود تا امروز در جسم و جان خلق های گوناگون عالم داغی ناسوردنی گذاشته است. از این لحاظ هر سال مردم صلح‌دوستی روی زمین با یادآوری نمودن دهشت این جنگ خانمانسوز 9 می را همچون سنه تاریخی افاده‌گری کارنمایی مردانی دلیر و شجاع و مقابل فاشیسم هیتلری با تنتنه جشن میگیرند. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با اشاره به نقش این سنه فراموش‌ناپذیر تاریخ در شناخت قدر صلح و ثبات و وحدت و همزیستی آسایشته بنی بشر چنین تاکید نمودند. تجلیل همه ساله روزی غلبه با اهل بشر بار دیگر ثابت می سازد که مستحکم نمودنی دوستی و همکاری و رابطه های نیک و سازنده خلق و دولت های
гуногун омили асосии таъмин намудани сулҳу суботи сайёра, рушди давлату халқҳои ҷаҳон ва рӯзгори орому осудаи мардуми олам буда, инсоният танҳо бо саъю талоши муштарак метавонад бар зидди ҳама гуна нерӯҳои бадхоҳ истодагарӣ намояд. боиси таъкид аст ки ба даст омадани ғалаба дар ин ҷанги хонамонсӯз ки дар он ҳисси фарзандони далеру шуҷои Тоҷикистон низ калон аст, натиҷаи муборизаи дастҷамъона ва намунаи муқовимати озодихоҳонаи халқу миллатҳои гуногуни ҷумҳуриҳои собиқ шӯравӣ баҳри ҳифзу ҳимояи ватан мебошад. дар ҷанги бузурги ватанӣ аз Тоҷикистони мо بیش از 300,000 نفر دعوت و سفربر گردیده، بیش از 100,000 نفر آنها در میدانهای مبارزه قهرمانانه هلاک و ده‌ها هزار دیگر بینام و نشان شدند. نسل آینده سازی ملت باید همچون نمونه عالی وطندوستی و فداکاری و شجاعت و مردانگی قدر کرده شود. از این نقطه نظر ما وظیفه داریم که خاطره نیکی پدران قهرمان و زحمتکشان عقیبگاه جنگ را که برای زندگی آسوده نسل‌های امروز و آینده جان خویش را فدا نمودند پاس داشته با شکرگزاری از وطن آباد و آزاد، صلح و ثبات، پیشرفت و موفقیت و وحدت ملی در تحت لیوای بخت و اقبال کشور عزیزمان متحد گردیده برای باز هم بلند برداشتن آبرو و نفوذ آن در عرصه بین المللی تلاش نماییم. با چنین تمنیات بار دیگر اشتراکچیان جنگ، سابقه‌داران مهنت و کل هموطنان عزیز را به افتخار 80 سالگی روز غلبه در جنگ بزرگ وطنی سالهای 1941-1945 تبریک گفته سلامتی و خوشبختی، روزگار آباد و برای تاجیکستان عزیزمان صلح و ثباتی همیشگی آرزو می‌نمایم. روز غلبه مبارک باشد. رئیس ولایت محترم رجب‌آی احمدزاده. سپس رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده ضمن سخنرانی خویش بار دیگر درباره تاریخ جنگ بزرگ وطنی، سهم مردم تاجیکستان از جمله ساکنان شهر و دیهات پنجکین در این سالهای خیلی مدهش سخنرانی پرمحتوا نمود و اشتراکداران و مردم شهر و دیهات باستانی را با افتخار این سنه تاریخی 80مین سالگرد غلبه در جنگ بزرگ وطنی صمیمانه تبریک و شادباش گفت. سابقه‌داران جنگ و مهنت، حاضرین گرامی، صادروان کشورهای صلح پرور جهان 80 سالگی پیروزی بر گرمانی فاشیستی را جشن میگیرند. با این مناسبت وابسته به تجلیل این سنه مهم تاریخی 9 می همچون روز غلبه در جنگ جهانی دوم با شکوه و جلال گرامی داشت خاطره شهیدان وطن، احترام گذاشتن به سابقه‌داران و رادمردان در عقیبگاه زحمت کشیده این جنگ دهشتبار تجلیل می‌گردد. و افتخار زیاد یادآور می‌شوم که هزاران نفر فرزندان خلق تاجیک در جبهه‌های جنگ جهانی دوم با شجاعت و قهرمانی بر ضد اطلاعگران فاشیستی جنگیده با عنوان بلند قهرمان اتحاد شوروی اردن و مدال‌ها و دیگر مکافات‌ها شرفیاب گردیدند. باید تذکر داد که در آن سالهای مدهش جنگ فرستادگان شهر پنجکین نیز با کارنمایی‌های خویش توانستند در شکست و تار و مار نمودن دشمنان متانت و قهرمانی نشان داده نام خویش را در صحیفه تاریخ چون رادمردان نکونام وطن ثبت نمایند. مورد ذکر است که در سالهای جنگ جهانی دوم هزاران نفر همدیاران ما اشتراک کردند و از همه مهم ما در عقیبگاه برای تأمین غلبه زحمت کشیدیم که این فداکاری فرزانه ملت و همدیاران ما هیچگاه
аз ёду хотираҳо зудуда нахоҳад шуд. ҳамдиёрони азиз, дар замони истиқлоли давлатӣ бо иқдом ва пуштибониҳои ҳамешагии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон, иштирокчиёну маъюбони ҷанги дуввуми ҷаҳон, саҳмдорони ақибгоҳ ва аҳли оилаҳои онҳо мавриди дастгириҳои иҷтимоӣ ва имтиёзҳои гуногун қарор мегиранд. дар ин росто бо дастури пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон аз тарафи раиси вилояти Суғ, муовини якуми раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Раҷаббой Аҳмадзода, мақомоти иҷроияи маҳаллии ҳокими давлатии шаҳри Панҷакен низ ба иштирокчиёну маъюбони камшумори ҷанги ҷаҳониву дуввум ва шахсони ба онҳо баробар шуда кӯмакҳои моддиву молиявӣ расонида шуда баҳри ҳифзи иҷтимоии онҳо ба таври мунтазам тадбирҳои мушаххас амалӣ мешавад. таи 10 солаи охир чун анъана ба ҳар як нафар ширкаткунандаи ҷанги ҷаҳонии дуввум ки ҳоло теъдодашон дар кишвари азизи мо ҳамагӣ 17 нафар мондаанд ва шахсони ба онҳо баробар шуда аз тарафи пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон кӯмакпулии яквақта тақдим мегардад. бо гузашти солҳо сафи иштирокчиён маъюбони ҷанги дуюми ҷаҳон кам мешавад ва ҳоло дар шаҳри Панҷакен аз иштирокчиёни набардҳои хунуни ҷаҳониву дуввум танҳо хотира ва номи неки онҳо боқӣ мондааст. зимнан бояд қайд кард ки дар солҳои мудҳиши ҷанги бузурги ватанӣ 5885 нафар ҳамдиёрони диловари мо дар набардҳои хунин иштирок намуда 2400 нафари онҳо ҷонашонро дар ҷабҳаҳо нисор карданд. он тавре ки пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон иброз кардаанд, фарзандони халқи тоҷик дар ҳамаи ҷабҳаҳои ин ҷанги даҳшатнок ки аз ҷумлаи фоҷиаҳои бузургтарини таърихи башарият буд, иштирок намуда аз имтиҳони ҷиддии таърих бо ҷасорату матонат ва сарбаландона гузаштанд. мо бояд корнамоӣ ва рӯзгори ибратомӯзи бобоёну падарони шарафманди худро аз назари эътибор дур насозем ва мисли онҳо ба ватани худ содиқу вафодор хизмат намоем. ҷоннисорию қаҳрамонии падарону бобоёни мо дар набардҳои ҷанги бузурги ватанӣ барои насли ҷавони имрӯзаи мо дар роҳи хидмати содиқона ба ватан, ҳифзи марзу буми муқаддаси он ва дастовардҳои замони истиқлол бояд намунаи ибрат бошад. ин дар вазъи муташанниҷи сиёсии минтақа ва сайёра, бархурди тамаддунҳо ва афзоиши хатари ифротгароӣ хело муҳим мебошад. боиси хушнудӣ аст ки дар маъракаи даъвати баҳории ҷавонон ва хидмати ҳарбӣ шаҳри Панҷакен нақшаро пеш аз муҳлат иҷро намуд. садҳо нафар ҷавонони баору номус бо амри дил хидмат ба халқу ватан ихтиёр намуда садоқати худро ба меҳани маҳбуби худ нишон медиҳанд. дар ин лаҳзаҳои пурифтихор ва тантанавӣ шумо ҳозирини гиромӣ, афсарону сарбозони шуҷоъ ва сокинони шарафманди шаҳри Панҷакенди бостониамонро ба муносибати 80-солагии ғалаба бар Германияи фашистӣ самимона табрику таҳният гуфта бароятон тани сиҳат, бахту саодати зиндагӣ ва дар роҳи пойдории сулҳу ваҳдат вусъати корҳои ободониву созандагӣ ҷиҳати истиқболи сазовори 35-солагии истиқлоли давлатии Ҷумҳурии Тоҷикистон комёбиҳои нав ва нав таманно дорам. иди ғалаба муборак, ҳамдиёрони азиз. сипас барои иштирокчони ин чорабинӣ тантанавӣ аз тарафи афсарону сарбозони қисми ҳарбии 05-170 вазорати мудофиаи ҷумҳурии Тоҷикистон мустақар дар шаҳри Панҷакен саҳнаҳои омодагии ҷангӣ, маҳорату истеъдоди сарбозон ва дар самти баландбардоштани тарбияи ҳарбӣ ватандӯстии наслҳои ҷавон намоиш дода шуд.
Umuda boş. Baca. Bapeş. Ça. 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 Nazakır. Gül. Bacak. Umuda boş. Bacak. Bapeş. Ça. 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 Silah. Gül. Bacak. Umuda boş. Bacak. Bapeş. Ça. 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 Bacak. Bacak. Marş. Sancak. Şu. Silah. Azami.
بچه های خوب بودا مارش بر وطن صادقانه خدمت بکنه خدمت میکنیم خدمت میکنیم خدمت میکنیم از جای برخیز بچه گرد همین طور این چهاربینی با لحظه های خاطرمان به پایان برسید. باری دیگر مردم شهر و دهاتی پنجکنتی باستان از رادمردان وطن با یک افتخار یاد کردند. پس از انجام چهاربینی های ایدانه رسمی در باغ فرهنگ و فراغتی به نام کمال خوجنده مراسم سیر و سیاحت مردم و دیگر چهاربینی های فرهنگی و فراغتی برگزار شد.